جينا سراوي تجراي تخبركم فتوت حزب تجراين أكلات عالم لهم محورسن تخبركم مرحتن أولاتن حجسنا جرسنا تكلاتن تحلقت سبعة مسدن تخبركم من أقدم بنا كلنا قالسي كابد من يزرع حزب تجراي حراز وقت وانا خاتم تجراي سنة ما قال خوينا وشتن وزان عدن زلوا حزب تجراي نفتوت دقفتن قالسنان كل ما دارت أكلاتن نقعد اسملكم دسك فلنا زلنا حقوس ملكتن كلهم بفلاي دمان حزب تجراي زلنا خبرنا أدان مشم حزبي من قستن سراوي تجراي أنت قلت زل على هاوني سمعني تخبركم من وديتن بزحقا من قدي بحيل ملتي يجزء زلوا فاشتا وجل أبي أحمد حزب تجراي بزكايدو حقاون تاريخان مرسا فتعيشه بهراو من قست تجراي أي فلتن أي قبلن يلو حزبنا استسلع بجت زقبوا محور إيكونومي هاو قرقلوتن كالوتن وصحوا طمتات هي ركب بحيلن استفلالي شرحتاتن بمغلكال حزبنا من قستنا كداخم زفصوا ماليا زي ولهم اكاي تغبرات سلازي عقبوا نقصنا قطر حلم ونمر رقاص حقينو بس من قست والقملاح اسياسن مسفعفحتم كثنيات امرها خلل محران كالوتن ناي طفات حيلتاتن تشاريحو لعلاونة حزبن نبعدون حيلتات حليفو هيو اب تاريخ تطاد دما ترائم تسمعون زي فلز العالق حدث بدل نفصيمو بأندو كارتا تجراي كاب عالم نطفاء حزب تجراي دما كاب قص مدري مسوارن زرون مسناتن زموررتي اب ايدم زنر كل عينت هابتن عامتاتن كمون كاب غوتوتهم زحرغوتو ناي طفات حاجزات اواديدم حزب تجراي نمچهلا تمحايلهم اتم زحلو شمنت اوارح تختاتالنا زلهم كبت ورارات بزي مقراص اكايدوم يوم اما بل اسرائيل حدن في الزمن كفصميلكا كتحاسبو سيترف كحلم يتوهل زي قمت أرميناوي بارباراو قفعتات بنفصام من كل لاين عالم لهم حيرسب زدنقصة كي تقبارات تسمم يوم بعد إرزم وررتي دمنيا صلاتنا حزب تجراي بمريرنا وحنك أو قالسي بدو من عصمتن دراغص مسل عرسو سنة عرس مدرؤن كمنطلو مننتم بهراو كبرون جيسم أبز علفو 30 عامتات بصفرون رهاصون زترو هافتن براتن منزعهم أقاصلو من بلاش يومن كم شنت جمال ندحري تملسو قداي من حردقنات كوينو بطميات الحمام نغهالق كابزك كفوق تميت زي باقاطامي زملت ادما فحج ارنغاحيلو نخسدد زيكو عاتو غدغار ينورن بعفشا زموررت زتراي كم حزب كطفو كل عينت كفعتاتن بدلاتن ابز حصر غزي فصيمهم اب تاريخ تراي طرح تكونس اب تاريخ عالمون تراي زي فل طفعتاتن عنوتاتن ابصيهم يوم أزام نورن زي فلتون حق عالم زي يخبرون باربارا نورت زي صلاتنا عندنا قطر حلمهم تجراي دحري 100 عامات هون كيت اللعل زر حزب تجراي مطفاء زي نايسب سيطانا وكيت المحانصيصم ماليا زي ولم ارمنيا تجرات فصيمهم يوم أزام دمنيا صلاتنا زي مقراص ورارا بالعلو ورار ندراربو موفار عمل حزبنا سنلبونا وسنبرات سبعه الكيتن محبرة إيكونومي عنوة نبصهم يوم بدمر زمورت حالتات حزب تجراي بتميت بتقيت بصوتا عمص انتقعازن هافت مزماتن معناون اكاينا يطفات باكج حانصصم تغوراو غيرم يوم ابز حلفو زمانات اب نبر العالم زي ترأي باربارا والقيتن عنوة فصيمهم زخبركم فتوت قالسنا دغفتنا كل مدارت اكلاتنا كم زعزبو نكايدو زلنا حزبا وينا تقدينا اتنا ينبر مرجعنا ينورن كوينو نيفلط ابز حزبا وينا كل مدا مسواتن كفل تقدرنا كم حزب كطفونا نزم صورت حيلتات سيترف قالسنا زراغت يا مسلاتنا انكشرارفنا زقنو زفتنون كمكت لزبنا بمخاطه صرا ورت حيلتات تدرارب عواتات بمزغاب دمنيا صلاتنا نحمشش زلنا أبزن فتاون صلاة نقلص خون زقبو حزب تجراي نزخون ورار انت في مكيتو بهرا كورون منوت من رقاص زخون بدل نقفعنا يمصار المديولون نزون حزبنا بقفعتات صلاتنا زولا صحرين نبقال ساعتيو يدمنيا صلاتو بزحات رغ زي دخو عخوا زبلوم يبلوم زلون أبزن كايدو زلنا حزباويناتون حزبنا من حيل سب عتكن سنكن بمخان سراويتنا بكل ملو حيلن مسزنا تواددو نصلاتنا كمكت كيلو زلو
كم وصيتون بركز بالمستنكرون تأمرون كل مدى عواتات تمزجوا ملو أو كسرون كم تمزجوا فتصيبوا الترات النجارية لهم أتون حلو شو من تأرح ورد حيلتات بلفن تزفت سمو كي تجارات نتزبط هناك بساينس أو أجباب طبعا أرحق بماتي مرهن زلون مرارها سراويت مزبط قراين فس إمام كتفوهم زي يقولوا بمرجاز ما خطنا بمحيال كلهم صلاتنا الدخمون زعقنهم قدرش أمارة جيسهم دقيمون دقاقيمهم نحسوا ديرومي أبزوان زي حزب تقرأي زكايد اللوزباقينات زيادة حبيت بمرجاز سراويتنا بواسعين بعينة تغيروا صلاي أبركت ولا استفلا لعودو قاث مسمع عليها زي بقولو قاعدت أمن شيشة عصو حقيتها عطو حيلهم حدق زي قات إيمز دمسس بقعات انت خلون كم زلو بتجارة مسكري نزون يوم زي ترفعات زال ألم بقت صلاي ولدات زنتون كور مسوعات من مغفال دمؤن توسخ حدش تاريخ من مزقاب كم هزب وفيرنا للتأمن مقرعات نحافسنا نقرميت نسقم زلنا صلاتنا ببز حساب أصوارن ذراين انتمكحو نحن بعين السب نصرة حساسبان علامان متكلاتن كبرتاتن عرس أمنتن عرس مركوسان عرس مخالن تآميننا نفتوتون دقفتن أرسنا طرح انتكونس أبتزباو هناتن نواسع زلنا أول زقارمنا فلو تاريخ سرينا مسرحون الله أبقى تسألون مستنكراوك إياه كم نمزقب بروح قزو آلسنا أجهد ولو زخاركم من كلهم صنعتنا زي تردؤمن كردؤمن زي فعلن عبيئهم نجار الله مسون حاد حزبين قميت زسقوم يكون ندحي زملس وزح قاعقلتن فخران عندران تكونس نصور علامة قسقاسة حساسبة متكلات كبرتها طرحان حيز مخاني سلازقنا زم عبيتن مسرتان قديات نصوحات وقنات حيك أترب مرشان نهزبي كيميكالاوي صعدا فوسفورس حاوشكا بكل عينة قنبلان طيتن بأير بمدن بمدبداب نورات بمرار بمعنى بملشاو تلصيمهم كتقفوا زغول يكونون بحافشا مسرة اللمعات تكالات بمفراس مسرة أمنتات بهرام منت كبرتات المتكلات حزب تقراي تمالي يفرسن لم يكون صباحون بس يفرسن إذا حكي كابني بعلنا جبوت تمكروا راح أنت يكونس أو قال أوقع علم كل عين مسرة اللمعات محاورة يكون ما تكالاتن ولو بول عني وازن ورد جرمن التحساس بحزبه أو قرعة مفلتة كإلتن مليس لزيت أفئة أوشت 10 عامات بسعر حزبه داغما يتهانيصا لومي رابعي درجة بركي إكرامي علمنا هنا نأوروبا أثمر هلا حزب كراون صلاتهم مولو بمولو حمد دو مسكدنه كل عين تعاملات واددو تقراينا مصفرو فلطاتون كلوتون بمناص نابل على طرز براهم كم زبصحه اي طراطر بحاصر حزبنا بمچفጫፍ ጾታው አመጽ እንተባዓተን ካሎት ማልያ ዘይብልን ግፍታት በመፍጻም መሰረታዊ እምነታት መትከላትን ክብርታትን ህዝብና ምድምሳስ አይካል ጥራን ተቆነስ እንተ ተመክሮውን ምስመን ተላቲምካ ምስመን ተጋጨኻ ከም ምስባር ዝሐለፈ ዝምጸሎት የለን ስለዚህ ከመም ጸላትና ዘካለም ኩሉ አይነት ከቢድ ጥፋት ዋላ ብለለ ህዝብ ትግራይ ይፈጽም ነበር አታሳስባን እምነትን መትከላትን ክብርታትን ዓርስ እምነትን ዓርስ መኻልን ህዝብ ትግራይ ደምጥ ይቆጽል ነበር ንድሕሪት ይተመልሰን ነቀጻሉን ንድሕሪት ዝመልስ ምድራዊ ኃይል ፈጽም ይየሉን ስኸለዝ ሆነ ህዝብ ትግራይ ዝጎልዎ ኩሎም ጉዳያት አለሊን ቀልጢፎስ ታኸይሉን አብዛሐት ደረግ ዘይነ ቀሚት ምስጋማ ይቀርን እዛ ቃል እዚ በተግባር ከም መስክሮን ፈታውን ጸላን ገንገልጽ ንፈቱ بحاصروا بناء سلام المعاتن ديمقراطيين مدبات مع انطناس إمنا بمسرح متناون عينتان وحده سوالوت بمزغاب قالي توسخي حدش تاريخ نزرينا زخبر كنا مزخبركم من كاب قدم كاب طنت تاريخنا مسرح بهالن تمكرون دلكا لمن بجبط تفليقيان تمزغب زل حزب تግራይ دقيمن كو عدس ولكا انتبل ابقص علون فتوتنان دغفتنان دسدمم صراتنا بما ملحاسم حياهم لكعم فليطهم كأكيد تبارم كأرنو زجبر دمو تاريخ بفلتتك قلتك قلبتك رهاز كان جزم كان كم تصحف بمتماني إذا قداي من تأمل زبالة يكونن أبز عمت 2010 سنة متمرد نعلم فلتاتن تمرامرتن كي ترى بس دممه فليك إياه
ህዝቢዩ በሓይልታት ወረርቲ ዘይእመን ዘይናይሰብ አርሜንያውን ባርባሮን ክፍታት በጽሕዎ ዝጻወርን ድምር እንተይ በለ ከም ኣብ ውሽጥን ወፃእን ዘሎ ኩሉ ወዲ ትግራይ ሓድነቱ ከም ዓራ ኣስጢሙን ከመርቃይ ረቢውን ዓለም ብዓለም ዝስደድ ቃልሲ ኣካይዱ ኣብዚ ሓፅረ ግዜ ንፅላእቱ የሻል ዘበለ እኮመን እዩ ዘመናዊ ጋዕገልጣ መሓፃውን ኩናት ክሳብ ፍንጩ ዝተዓጠቐ ሽሾስ ዕሱብ ዓቃይታይ ሕቶ ሓይሊ ወረርቲ ብሓንቲ ናይ ኢድ ቡምባን ሓንቲ ካዝናን ጥይት ክላሽንኮቭ ጥራሕ ተዓቲቑ ደም ኣደጓል ትግራይ ፈሲሱ ብኸምቶ ይተርፍን ንምዓት ኣዴታት ኣሓትናን ኣሕዋትናን ብደምናን ዕፅምትናን ይድበስ ዘርኢ ህዝቢ ትግራይ ፈጺማ ይጸንትን ውያና ይሰዓርን መሰል ዓርሰ ውሳናን ብሄራዊ ክርናን ብማንመ ይምንጠልን ኢሉ ጸላእቲ ዝምክትን ጸላእቲ ዘጻወዶ ብምባታት እናረገጸ ንህይወቱን ንብረቱን ከይሰስዐ መተካእታ ዘይብሉ ህይወቱን ሓርነት ህዝቢ ክብል ዝሰውአ ኣበይ ናይ ክፍለ ዓለም ዘሎ ህዝብን መንን እዩ ካብ 4 ሃገራት ዝተውጣፀን ብወትሪ ብ100,000 ዝዓጽፎ ሓይሊ ጸላኢ ካብ ጎቶቱ ከም ዝተሓርጎቶ ድሮን ሓዊስካ መኪቱ ኣብ ሓፂር ግዜ ዝተዓወተ እኮመን እዩ ካብ ዝኸፍእ ዓዘቕቲ ተላዒሉ ኣብ ውሽጢ 6-7 ኣዋርሕ ሰራዊት ዝለዓለ ውዳበ ማለቱን ብክፍለ ሰራዊት ኮርን ኣርመን ወዲቡ ብርክት ዝበሉ ክፍለ ሰራዊታትን እዝታትን ዝኾኑ ጸላእቲ ብዓጻብዒቶም ዝውፀሩ መዓልታት ደኳዕኳዕ ዘብልን ሓምሽሹ ከም ዘይነበሩ ዝገብርን መን እዩ ኣሎ ደኸ እንተሊሉ ናይ ታሪክ ምሁራንን ተመራመርትን ክንገርፈሎም በዚ መንፅር ብዛዕባ ህዝቢ ትግራይ ትሕሰብ ዝሕድሰካን ዝድምፅወካን ህዝቢ እዩ ህዝቢ ትግራይ ካብ መን ከም ትውለድ ዝምርፅ እኳ እንተዘይኮነ ናይ ማን ካብ ህዝቢ ትግራይ ምፍጣር ዕድል እዩ ስለምንታይ እንተተባሃለ ህዝቢ ትግራይ ባዕሉ ታሪኸኛ ንኣኻውን ባዕሉ ታሪክ ስለ ዝገብር እዩ ህዝቢ ትግራይ ባዕሉ ወናኒ ንጹር ህዝባዊ መስመር እምነትን ጥራሕ እንተይኮነስ መትከላቱን ክብርታቱን ዓጥዒት ሒዙ ዕላሙን ምዕዋት ጋእ ዘይብል ወናም ተቀላሳይ ህዝቢ ብምዃኑ ኣሰሮ ተኸቲልካ ክሳብ መወዳእታ ክትዋደቕ ዘመስክር ህዝቢ ብምዃኑ እንኳዕ ካብዚ ህዝቢ ተፈጠርኩ ይበሃል ብሓፂሩ ካብ ኣዶም ሃፀን ትግራይ ምውላድ ዘኹርዕ ናይ ማን ዝህርፍን እዩ ካብ ህዝቢ ትግራይ ብምፍጣር ጥራሕ እንተይኮነስ ጽንዓቱ ብልሓቱ ጀግንነቱ ፍትሓውነቱን ርትዓውነቱን ትዕዘብ ዝገርመካ ህዝቢ እዩ ህዝቢ ትግራይ ነዚ እዩ እውን ኣይከኣልን እምበር እንተዘከኣል ነይሩ ነዚ ክቡር ህዝቢ እዚ ደጊምካ ድጋጊምካ ተትስውአሉ ዘለኣለማዊ ክብሪ ዘጎናፅፍ ዓብይ ዕድል እዩ ዝበሃል ዘኸበርካ ሓረስታይ ትግራይ ደመኛ ጸላእትና ፋሽስታዊ ነበርቲ ሓይልታት ኩሉ ዓይነት ኣርሜንያን ባርባራዊ እከይ ተግባራትን ግፍዕታትን ኣልዕልኻ መብፅሖም እዮም ፋሽስታዊ ነበርቲ ክትሓስቦ ሲትረፍ ክትሓልሞ እዩ ተባሂሉ ዘይግመት በደላትን ግፍዕታትን ኣብ ልዕልኻ ብዘይ ምቁራፅ ዋላ እንትፈጸሙ ካብ ህዝባዊ ኩናትና ፈታኽ ከም ዘይትብል ብጭቡጥ ታሪኻ ኢኻ ብምዃኑ ደቅካ መሪእካ ሰሊፍካ ኢኻ በዚ ኣጋጣሚ ክግለጽ ዝግብኦ ካብ ገሊኡ ከባቢታት ኩሉ ነገር ድሕሪ ምርጋፅ ሃለዋትን ድሕነትን ትግራይና ኢሎም ስድራ ሙሉእ ኣብ ገሊኡ እውን 9 ኣብ ገሊኡ ድማ ካብ ሓደ ገዛ 10 ደቂ ትግራይ ናብ ሰራዊት ትግራይ ተጸሚሮም ኣንጻር ጸላእትና ተኳሽሑን የኳሽሑን ኣለዎም ብሓፂሩ ሓረስታይ ትግራይ ጽዑጽዕ ውግኣት ኣብ ዝካየደሎም ቦታታት ጥራሕ ኢዱ ንኣተወ ዕጥቅና ካብ ጸላእትና ስንቅና ካብ ህዝብና ዝብል ነባር ጾሮና ሒዝካ እኽልና ቀሪብካ ካብ ወረርቲ ሓይልታት ዝተረፈ ቁምጣሮ እኽሊ ከይተረፈ መቒልካ ሰራዊትን ዓንጊልካ ውግኣትን ኣልዒልካ ሓብሒብካ ብሓበሻ ተሃበካ ተልእኾ ብምዕዋት ዝመፀ እንተመፀ ዘይትንብርካ ምዃንካ ደጊምካ ደጋጊምካ ተግበራዊ ጌርካ ኢኻ ኣብ ዝተፈላለዩ ዓውደ ውግኣት ብሰራዊት ትግራይ ተሓሚሹ ዝተበተነ ዕሱብ ዓቃይታይ ሓይሊ ወረርቲ ተወዲብካ ብድንጎላ ማሪካ ብሓፂር መኸተኻ ንሓየልካ ትርከብ ኣለኻ ብድምር ዓንዶጋ ህዝባዊ ኩናትና ዘይትነፅፍ ባሕርና ንስኻ ምዃንካ ብተግባር መስኪርካ ኢኻ በዚ ዘይተሓልል ተግባርካ ድማ መንግስትን ሰራዊትን ትግራይ ዕጉባት ምዃኖም ትገልጸልካ ዝለዓለ ኽብሪ ይስምዐኒ እንተኾነ ነካይዶ ዘለና ፀረ ወራር ፖለቲካዊ ወታደራዊ ዲፕሎማስያውን ዓወት ኣብ ልዕሊ ዓወት እናተደራረበ ዋላ እንተመፀ ጸላእትና ደምሲስና መሰል ዓርሰ ውሳና ሙሉእ ክሳብ ዝረጋገፅ ተካይዶ ዘለካ ተጋድሎ ኣጠናኺርካ ምትቅፅለሉ ንተኣመን ኢና ጸላእትና ብወሳናይ መልክዑ ስለ ዝተሓምሸሹን ኣብ 2013 2014 ዓመተ ምህረት ወቕቲ ኣዝመራ ማለቱን ኣብቲ ጀሚሩ ዘሎ ክረምቲ ማእተታዊ ስራሕቲ ከይድንፍእ
بورد حيلتات فتير زنور عن كفكه بستوسن درجانا تقال سلز مسه بحدقت نتسترفنا صلاي نحنس ان حوارون بمقبار حد قشت بيتا غير كان صلاتنا زرغص مريت رمص مخانو اريوم بتخالي قص دما ማዕዶታዊ ስራሕትኻ ክትሳለጥን ክትዕውትን ኩሉ ዓመት ፀንቂካ በመጥቃም ድርብ ታሪክ ሰሪሕኻ ማዕንጣ ጽላትና ክበጣጠስ ከም ትገብር ንተኣመን መንግስት ካብ ጎና ኮይኑ ዓቕሚ ዝፍቅደሉን ክግበር ዝከኣልን ኩሉ ዓይነት ደገፍ ገብረካ ምዃኑ ድማ ገልጸልካ ይፈቱ ዝኸበርካ ናይ ከተማ ነባራይ ህዝብና ኣብ ከተማታት ትግራይን ኣብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያን ትነብር ህዝብና ዋላ እኳ ብጸላእትና ዝተፈላለየ ግፍዕታትን ስለ ልቦናዊ ጽዕንቶታትን ተበጽሐካ ኣብ ሕቁፍ ጸላእትና ኮይንካ አንጻር ወረድትን ተላእኽትን ባንዳታትን ብዘይ ምቁራጽ ዘካየድካዮም ተካይዶ ዘለሃን ቃልሲ ዝሕብን ጥራሕ እንተይኮነስ ስንቅ ኣመራርሓን ሰራዊት ትግራይ ኮይኑሉ ናይ ከተማ ህዝብና ደመኛ ጸላእት ዘርዚርካ ዘይውዳእ ግፍታት ኣብ ልዕሊ ሃብፅሖም እዮም ይኹን ደኣመር ውፅኢቱ ከምቲ ንሳቶም ዝሓስብዎ ሞራልካ ምስባር ርእስኻ ምናን ምንብርካኽን እንተይኮነስ ሓሬንካ ርእስኻ ቀኒዕኻ ንጸላእ ምምካት ይኮይኑ ስለዝኾነ እውን ኩሉ ነገር ቀልጢፉ ክልወጥ ክኢሉ ዘሎ ኣብ ከተማታት ትነብር ህዝብና ህዝቢ ትግራይ ኣብ ዝሃሉ ይሃሉ ርእሱ ዘድንን እንተይኮነስ ዝመፅእ የምፃእ ኢሉ በተካእታ ዘይብሉ ህይወቱ መስዋዕት እናኸፈለ ንዝኣምነሉ ህዝባዊ ዕላማ ዝቃለስ ዝዋደቕ ምዃኑ ብተግባር ስለ ዘረጋገፀ መንግስትን ሰራዊትን ትግራይን በኣኻ ቆሪዖም እዮም ወዲ ትግራይ ብውልቁ ዝረኸቦ ኣጋጣሚታት እንተይቀርየ ዝመፅእ የምፃእ ኢሉ ኩሉ ዓይነት መስዋዕቲ ዝኸፍል ባዕል ዕላማን ጽንዓትን ምዃኑ ነባሪ ከተማታት ህዝብና ኣብነት ኮይንካ ምስክርካ ኢኻ ብምዃኑ ዓለም ብዓለሙ ዘስደመመ ፍረቓልስን ጭቡጥ ውፅኢትን ኣብ ሓፂር ግዜ ኣመስጊንካ ኢኻ ምስ ገብርካዮ ዘይሕለል ቃልሲ ጸላእትና ዝፈጸምዎን ዝፍጽሞ ዘለዎን ግፍዕታትን ከቃልዓን ዓለም ክፈልጦን ጌርካ ፋሽታውን ወረድቲ ዝመደቦም ምስሌነታት ከደምቲ ባንዳታትን ፊት ንፊት ብቃልን ብተግባርን ተቃሊስካ ኢኻ ብምዃኑ ዞም ንኸብዶም ዝሓደሩ ዕሱራት ባንዳታት ግዚኦም ተሓቢኦም ኣብ ሆቴላት ክሕልፉ ጌርካ ኢኻ እዞም ህዝብና ብገንዘብ ዝልወጡ ዝተለምዎም ሽርሕታት ኣብ ኣደባባይ እናተቃምካ ኣፍሽልካ ክዋረዱም ርእሶም ከድንኑን መጨረሻ ድማ ክሃርሙን ጌርካ ኢኻ ዕጥቃዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ንሓየለን ክኸይድ ብዓምኻ ኩሉ ዓይነት ድጋፋት ኣወፊኻ ኢኻ ብሓፂርና ከተማ ህዝብና ተምሳሌ ጽንዓት ህዝብና ስለሆንካ ዝለዓለ ምስጋና ይብፅሓኻ ኣብ ቀጻሉን ገዲኻ ከም ተሕየልን መንግስት ትግራይ ይጠራጠርን ብሓፈሻ ናይ ከተማ ህዝብናን ናይ ገጠር ዕጥቃዊ ቃልስና እንተመጋጊቡ ንኸይድ እጃምካ ኣወፊኻ ኢኻ ስለዝኸውን እውን ዓበይቲ ወለዲ መናእሰይ ደቂ ኣንስትዮ ምሁራት ኣብ ናይ ውልቀ ትካላትን ቤት ዕዮታት መንግስቲ ዝሰርሑ ሙያተኛታትን ሸቃሎ ልምዓታዊ ሰብ ሃብትን ነጋዶን ኮታስ ኩልኹም ነበርቲ ከተማታትና መሰልናን ብሄራዊ መንነትና ንምኽባር ትገብሮ ዘለኹም ዘይሕለል ቃልሲ ጸላእትና ክሳብ ዝፅረጉ ውዳበታት ከመጠናሂርኩም ሕዙን ቃልሶም ሓይልኩም ቀጽሉ ዝኸበርካ ሰራዊት ትግራይ ደመኛ ጸላእት ህዝቢ ትግራይ ዝኾኑ ወረርቲ ከም ህዝቢ ከጥፍኡና ኣብ ታሪኹ ንበርያ ነበረ ክገብሩናን ዝተዋደደ ናይ ጥፋኣት ግንባር ፈጢሮም ብኩሉ ዓይነት ዓቕሞም ፀንቂቖም እናተረባርቡ ይርከቡ ክሳብ ሕዚ ኣብ ልዕሊ ህዝቢ ዘብፅሕዎ ግፍዕን በደልን ማዕለያ ዘይብሉ እኳ እንተኾነ ሰራዊት ትግራይ ምስ ህዝብኻ ማይን ፀባን ኮይንካ ብሕጋዊ መንግስትና እናተመራሕኻ ኩሎም ዓይነት ተፈጥራውን ሰብ ሰራሓት ካልኦት ፀገማትን ተፃዊርካ ኣቶም ዝሓለፉ 8 ኣዋርሕ ዘካየድካዮም ውረድ ደይብ ዘለዎም ተጋድሎታት ዝኸፈልካዮም ትኸፍሎ ዘለኻን ኩሉ መዳብ መስዋእቲ ዝሕብን ኣብ ታሪክና ድማ ናይ ባዕሉ ፍሉይ ቦታ ሒዙ ኣሎ ሰራዊት ትግራይና ዘርአኻዮ ጽንዓትን ጅግንነትን ንሕና ጥራሕ እንተይኮነስ በርቃዊ መብረቃውን ነጎድጓዳውን መጥቃዕቲ ዘብፅሓሎም ወረድቲ ሓይልታት እውን ከይፈተው ተገዲዶም ምስክርነት ይብሉ ዘሎ ሓቂ እዩ ብምዃኑ ህዝብን መንግስትን ትግራይ ኣገንዕ እንትብሉኻ ዝስምዖም ፍናን መግለፂ የብሉን ሰራዊት ትግራይ ብመጠን እናበዝሐ ብጀግንነቱ ንደመኛ ጸላእትና ብርሕቐት እንተይቀርየ ዘፍርሕ ዘርዕድን ብናይ ውግእ ዓሙ ጸላእቱ ዘባሃርር እናኾነ ይኸይድ ከም ዘሎ ኣብ ኩሎም ውግኣት ኣብ ውሽጢ ሰዓታት ፋሕ ብትኑ ዘብፃኻዮ ጸላእ ከይተረፈ ነቲ ሓቂ ክሽፍኖ ይከኣለን ፋሽታውን ወረርቲ ብድምር ሰራዊት ትግራይ ተበቲኑ እዩ ዓቕሚ የብሉን ወዘተ ብፍላይ ሰራዊት ውልቀ መላኺ መንግስቲ ኢሳያስ ኣፈወርቂ ናብ መራሕን ሰራዊትን ትግራይ ከቢና ንጭፍልቖም ኢና ንብዝሉ ዝነበሩ ጃህራማት ባርባራዊ መራሕቲ ዕሱብ ዓቀይታ ጨካ ኣርመናዊ ሓይሎም ዝግባእ ቆዒኻ ደቂስካ መንነትካ ርኢኻ መልሓስኩም ክሓይኩን ክልተ ሰለስተ ክዛረቡ ጌርካ ርዕዖም ጠቕሎም ክሃድሙ የሻል የኣኽለን ነቢልካ ጣሒንካ ትኸይድ ጅግና ሰራዊት ምዃንካ ብትግባር ኣርኢኻ ሓድሽ ታሪክ እውን ትሰርሕ ኣለኻ
بفلاي بوفر جنرال الله بانجا واحد اسمه مشتي لعل 33 شح عطق حيل وررت موت وصل مرخون بمبار وررت حيل تاع بتون ترون كوصو غيركا نفتوتن زحبن دمنيا طلعتنا دما ابخرا حبو غبره دمو عوتات امسكنك اها بحمشا كلهم عودو وقات بجግነት ካዝመ ካም عوتات ونان حدش تاريخ نايلوم نايس بحن تግራይ بعلوان نزخنا من أسينا ملكت مهانكا بتجوار سلزم مسكركا كتكر عقبا هزبت تجرايون نبارن حدش مرود توادي دوم طلعتنا نمساس زغ الساوي تجراي زي مقرات ناتها نصوننا معولون نقرميتي مرش سلازلو تحبن بعبشة هزبت تجراي فلاي بلش أحزب باوخ ناس ناسون كسراوي تجراي بزجركا يتجارلون زي مزجب كايم عواتاتن نايس المات أوان نحتري خيرلو استجمر عوات ملوء المقبار زكاء المهام دمان رئلنا جيغنا سراوي تግራይ تخايدو زلها مخته صرورا شتو ملو كم زوقع خلكلكا ورا حيلهم زيله تغواركا الراغيسي سلازي خونه اسر بسر زينورم سوءات بمسعاب حزوا علامه عطيتكا حزكا زون كان حزب كطفنا زمص صلاتنا ملو بمساس مسل عرسو سان حزب تግራይ وحسن خون تاريخ تشكمك حضرا ابشطو ابصح زوررنا حيل صلاين نايمان ششو بقالسنا سجرنا متحلال وصقمات زي ولا تنورو ولاد ህዝብ ትግራይ ሆን ካስራዊ ትግራይ አምትከል ካጸኒዕኻ ኩሉ ዓይነት ጸገማት ተጻወርካ ክውርና ህይወት መስዋዕትና ኸፈልካ ኃይል ጸላያ አረብሪብካ ብድምሳስ ፈዳሂነ ህዝብና መሆንካ በተግባር ስለዝመስከርካ ዝለዓለ ክብሪ ይግበአካ ባጭሩ ሰራዊ ትግራይና ጸላእትና ሙሉ በሙሉ ተደምሲሶም መሰል አርሶሳና ክሳብ ዝራገጥ ተካይዶ ዘለሃ ተጋድሎን ተሪኦ ዘለሃ ናህርን ዓቂብካ ዝለዓለ ብቕዓትን ክእለትና ደሊብካ تاريخ مسرح أزل زخبركم من برات مرارها أقعد إمنا زمرة عين مرفوض أو كفوق زي مالتون عن صارور تقعد إمك مسجار كبير عوات من سلمات مسؤول ترى الأوان نحن بهوتنا هلنا أشعة زخبرنا لويانا ندهيته من لسن تقرأينا يتدفرن حزب تقرأي أيس أمثن بأرسنا زراعتنا مثل عرصة وسننا نما نبحلنا أين هبني لكم بونا نهلكن تلعيلكم من كم زبنا حرينكم من صلاة أمن مكات حدش فردوا أمن هنا سن أمن مرحم أبنت وينكم صلاة مكيت كعوتات حفاز كم ذكار بتجوار عليهم متكات هذه واللي قدسلت صوتكم بعال ضروري بتاريخكم نبارة مرة حزب سراويتن زي العالم سكانة يبصحهم مبزحتهم موضوعا زي تعرفوا الجزء ولا أنت خونه ناي مسوات ولدوا زغونكم نبارة مررها كساح حزب صوتكم عزوز ترعكيبكم مول عوتنا أم سارون كم تزلقوا حزب منجستن تجراي أي برادرن ذكركم من أسيا تجراي صلاتنا قبل عليهم من أسيا فتصموا قفعات تشكيمكم من أبقرنا وكتم عند الله من أسيا تجراينا كسب حز جوركم من مخته أب صلاتنا عبي جود أثن سنبراتنا بصحهم قال حزب تجراينا حي له خير جركم أب تفتاني تقول سوان حتى كلهم سواتنا خير عبركم حج يا ترح لهم بمهان من أسينا بذكركم أو كل مدى قال صلاتنا تناقصهم أبتا بالله جمدهم تشنقوا أمس لزلا أتا بالله جمدهم تشنقوا أمس لزلا تقرأينا بأهم قريعة أنت هنا تقالسي أي تودع هذه صلاتنا مليون تدمسيسهم حالواتنا دحنتنا كساب الراجل تكايرو ذلهم كل مدى قالسي ودعوتاتكم بمحيال حزون عم ختورار تعسلو وانز تقولوا قدام مهانو كثروا ديقبا خبركن دك انستي تግራይ ህዝብ ትግራይ መጥፋ ኣብ ተፈጸመ ወራር ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ናብ ዝፅሕ ግፍዕን በደልን ሰብ ክሓስቦን ክግምቶን ዘይኽእል ናይ ትሕቲ ሰባት ዝኾኑ ተዛረብቲ ፍጥረታት ታሪኽ ይቕር ዘይብሎ ፍጹም ኣርመናውን ባርባርን ግፍዕታት ፈጺሞም እዮም ካብ ሕዚ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ በፂሑ ዘሎ ፆታዊ መጥቃዕቲ ጥራሕ ተባሂሉ ክግልፅ ዘይኽእል መበገሲኡ ጽልኢትን ምጽናዕትን ዘርኢ ህዝቢ ትግራይ ዝኾነ ምድፋር ደቂ ኣንስትዮ ትግራይ ስፍር ቁጥሪ የብሉን ሸሓዝ ቁጥራ ደቂ ኣንስትዮ ትግራይ بزم صلاة هندي سقاي بزحكني زم أرمنيتات نحن تقول تقرأي أنت دفرو نقول نسبة تقرأي من الفيرم دك أنا تقرأي حكم بدل النسقاين مع حواس دك توعتيوني بحس يراو دك أنا تقرأي بس حزر له سن أمرون أكلون مقدأثن كيف عن أكل متنازل هذا تقرأي يكون ده أمبر دك أنا تقرأي كذا يوال زي ودا ما له زي البدلات ورد حيلتات ولا أنت بس حكن أيتم برككنا بزبالة حرينكن حيلكن تدراروا قالسي تكايد اللهن إذا صنعتن قسم دمنيا صلاتنا سيرو علم لها وردت كشكمو غير وملو
بحبشة كابزم كفعنيات مدحان زكال دكان في تجري تكادو ذلهم كلهم داو قالسي وداوتات كن بمحيال كموترو نصلاتنا رمز كوين كن تقالسا بطمو مثلا قلاص من علم صلاتنا بمحصار بس حكم زلو بدلاتن كفعتاتن حنساون حوارون كم نقبرو اي طراطرن ذكركم دياسبورا تجري عبد الحزب تجري بس زلو زرينا مدفع استواددن استنابن جمناتن جمله وጭፍጨፋታትን بغبو تردفون أمباسادات زبون كوينكم تقبروا زلهم زي تحلل ألسي عزيز حبني دياسبورا تجرين دقفتنان أبزرها زباو كويناتنا عشلكم بذكرنا عتيدكم حسكم نظام صلاتنا تقالعون أولي لهم استفلاليسكم تاتكو سر لهم زغوركم وون تقبروا زباون تاريخهم ألسي زلنا مسكنا لعليو كمون ألسي تجرين محيال وفهموا استفلالي دقفات عمو خويننا سلازلو زلنا خبري بشم حزب المنجست تجري قلصلكم تكارو قالسي أورتهم كم تقصلوا بمتماني هل تجرين متناس تجمرنا يتفقت ورار كوجا حتو ببذل لهم وهنكم والكان بودان بمقامكم بمقلاسكم تشفينوا زنور قفعتات يعلم حزبك فلطن ما يستفلا لهاجرات منجستات دمانتهم قفعتات بمخنان قوام كوسدون كهنهم ليتن قطرم زي عرفتي على لهم حارسب زقرم هلخنا قالسونن بمكياركم حزب تجري ابزخونه كورنا عالم يحلو بعد حزباو مسمر اعلامان صنعتن متكلاتن كبرتات مخانو امسكيركم يوم بحاصير بوحركم مليونات حزبታት زسمعوا عين الدمጽ يسمع ስለዝገርኩም باهم عالم غريموي بدمر حزباو هناتنا نهدنت منጭ ብዙሓት ዓመታት ብምሃንኩም ዘልዓለም ምስጋናና ይብሳሕኩም ኩለኩም ይፈቱ ኣብዚ ተታሒዝና ዘለና መድረኽ ኣብ ግምት ብምእታው ህዝባዊ ህናትና ሙሉ በሙሉ ክሳብ ዝዕወት ከም ወትሩ ኣምባሳደር ትግራይና ብምዃን እዚ ናይ ዘር ምጥፋእ ወራር ጠጦን ክብል ዓለም ለኸ ማሕበረሰብ ዝህቦ ዘሎ ደገፍን ኣብ ፀላእትና ዘብፅሖ ዘሎ ፀቕጣትን ተጠናኺሩ ንክቀፅልን መራሕቲ ወራር ድማ ብገበን ኩናት ኣብ መጋዊ ዓለም ፍርዶም ንኽረኽቡ ቀትር ለይትን ክትቃለሱ بحاطير زلكم عقمي بمودادن تتناخر ودابتات بمفتارن قال حزب تግራይ بገንዘብ ማቴሪያልን በመሕያል حدش ታሪክ ንክትሰርሑ ህዝብ መንግስትን ትግራይ ዘይውንዘፍ ሓድራ ሂቦም ኣለው ዝኸበርኩም ማሕበረሰብ ዓለም ፋሽስት ጉጅለ አብይ አህመድ ህዝብ ትግራይ ከም ህዝቢ ካብ ገጽ ምድሪ ምጥፋእ ዕሱብ ዓቃይታይ ዕጡቕ ሰራዊት ቀመላ ኢሳያስ አፈወርቂ ሓዊስካ ካልኦት ናይ ወፃእ ሓይልታት ዓዲሙ ወገህ ፀብሐ ብኣየርን ብምድርን ይቅጥቅጦ እዩ ዘሎ እዞም ወረርቲ ሓይልታት ህዝብ ትግራይ ምጽናት ጥይት ጥሜት ጾታዊ ዓመፅን ንብረት ምብራስን ዝብል ናይ ጥፋኣት ፓኬጅ ሓንፂፆም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘየቋርፅ ወራራት የካይደሉ ብምዃኑ ዓለም ለኸ ማሕበረሰብ ነዚ ወረርቲ ሓይልታት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሕ ዘሎ ዘርኢ ናይ ምጽናት ገበን ተረዲእኹም ተዋኢንኩም ክውሰዱ ዝግብኦም ምጥቁምታትን ብግልፂ ኣፍሊጥኩም እዛ ረድኤት ክረክቡን ዝከኣል ፃዕሪ እናገበርኩም ትርከበለኹም ብዛ ኣጋጣሚ ዝወሰድኩም ስጉምታት ዝሓዝኩም ቅዋማትን ድጋፍን ዝገበሩልን ዓለም ለኸ ማሕበረሰብ ግብረ ሰናይ ትካላት መንግስታትን ኩሎም መዳርግቲ ኣካላትን ምስጋና ይብፅሐዮም ይኹን እምበር ኣብዚ ክትፈልጦ ዝግባእ ጉዳይ ኣሎ እዞም ፋሽስታውያን ወረርቲ ብፍላይ ብናይ በረኻ ሕጊ ዝምራሕ ሰራዊት ውልቀ መላኸ መንግስቲ ኢሳያስ አፈወርቂ ለምኾነ ፅባሕ ካብ መናወራ ሓሊፉ መሊኡ ካብ ትግራይ ቦለንቱ ኣይወፅእ ካብዚ ብተወሳኺ ዝርከቡ ዝኣተወ ረድኤት ናብ ህዝብና ይበፅሕን ዘሎ ሕሉፍ ሓሊፎም ወረርቲ ሓይልታት ተጠቀምቲ ዝኾኑሉ ኩነታት ይርአ ኣሎ ሕዚ ድማ ብሓደ ገጽ ረድኤት ብዘይ ፀገም እንቲ ክመሓላለፍ ተኽስዶ ኣቢልና ሰራዊትና ካብ ትግራይ ውፅኢና እናበሉ ካብን ናብን ትግራይ ዝካየድ ዝነበረ ናይ ምድርን ኣየርን ትራንስፖርት ብምዕፃው ሓገዝ ይኹን ካልኦት ግልጋሎታት ክቋረፅ ገይሮም ኣሎ ናይ ኤሌክትሪክ ቴሌኮሙኒኬሽንን ካልኦት ኣገልግሎታት ብምቁራፅ ህዝቢ ትግራይ ናይ ምጽናት ገበኖም ሕዙን ይቕፅሉ ኣለዉ ስለዝኾነ እውን ኣብ ልዕሊ እዞም ወረርቲ ሓይልታት ኩሉ ዓይነት ስጉምቲ ንክትወስዱን ብፍላይ መራሕቲ ዝወራር ውልቀ መላኸ ኢሳያስ አፈወርቂን ፋሽስት አብይ አሕመድን ብዓለም ለኸ ሕጊ ክዳነዩ ንዝተመዛበለ መላእ ህዝቢ ትግራይ ህፁፅ ሰብኣዊ ሓጋዝ ንክበፅሕ ድጋፍ ንክትገብሩ ህዝቢ መንግስትን ትግራይ ፃውዒትና ድግምና ንቕርብ ኣለና ብወገንና ኩሉ ዓይነት ምትሕባር ክንገብር ድልዋት ምዃንና ንገልፀልኩም ንፈቱ ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣብዚ ወራርን ክፉእ ግን بقالسنا زسجروا متعذبت قدات سامعنا رئينا رهينا نينا قال سبات مرة زي توجه مسلوم نسبة تراي محرز زي يقولوا بلع سب أراو تحليفهم ذهبوا بدم الناس علاتنا سوال حاو نرادز وصهو قال يوم دم ما صار لها زبط قراين صار لها مسوقات أكل ما قد أصل مرص أدك حزبي محز
بحجر بدم عصمتن هفت جنتن أفسسو دقو جبرو أبزل على الدرجة سويلاون وتهدرون حلافنة كوسحون تفلات نذكره ونزجور حزب تجراي أبزاق التانوان قليما موي موزل على خبري زنا تفلات نتن هفتن ككعبتو كل عينة مسواتنا نسخوا حزب تجراي علمة كحدتن كفدك بودو نيرو حزب تجراي كم عينة حدا دي إيدو هو ناو يعملوا حخلدو مغم زبال ጉዳይ ዞም ጠላማት ንኸውዶም ዝሓደሩ ሓካላት ካብ ህዝባዊ መስመርና ስለ ዝወፁ ዘለዎም ዕድል ወረርቲ ናብ ተረግረጎ ጭቃ ምሕዋሲ ቁም ነገር ክሕደቶም ድማ ናይ ውግንና ሰላልፋን ጉዳይ ብምዃኑ ኣሰላልፎኦም ኣመዓራርዮም ናብታ ትክክለኛ መሸጎጢ ዝኾነቶም ማለት እውን ናብቶም ናይ ታሪክ ሓተላታት ሰልፊ ምፅምባሮም ምርኣያ ጭቡጥ መንነቶም እዩ እንተኾነ ህዝቢ ትግራይ ትማሊ ሎሚ ይኹን ፅባሕ ዝረኸቡ ኣጋጣሚ وريشم زحازون هزوز والطامن والكسبات المرحلة نيكونن عجوز زوسن عج هذا بتقرأ زوسنن زلا أنتن زلهم أب أنت مثقلاتن برتاز نسيت تقرأ طرحن زوسن مالتون أدلنا زوسن بأجلن ودأجلن ويدما بفلات عين شو من يعني تكونس بوعلو بس بتقرأ رحيم هذا بتقرأ باب بزبانون وقالون بجنتهم بلي مرارهم فلتو بعش حد قصر مرحتنا مفتقرن بهلن تمكرون ذلو هزبي حزون ساينس انتقرن تشبطو بعش حد قصر سيلا مرحت اللو يفتو نزون ايو اكاي مخرط علاماتن كدعاتن نورت حيلتات كمدر عم كدحنوم زي قال حزباو قالسنا ببنا قالسنا مترخاتن معرفاتن علاماتن شغلاتن الراقفه بوفتهم كحوز قبر بمخانو أتم بنا قدم زناهم تم كحوم تنورون دلهم علاماتن كدعاتن بنا حزباتهم جن بانداتن صلاتن مستم قالوا صلاتنا نهوردت كلهم تقولوا زخوركم أتم حلبه شو من توارح في الله بوفري أفريقيا وجنرال جنا لبانجا من أيرونت يزخون عواتات همزجنا هنا بخنا عواتنا مول إسلا زي كنا قالسنا يتزازمن زقري الناس راحتون قليل مالت يكون يهون بر حزب صحنا زلنا حاشة درجة بس إحنا أقفوا جزء كنا ون عاد كم نمزجب نسأتون تخونا عين تراتر نيرنا ثلاث خونا زدل عادنا ملؤ نمجوار توسخ من دلوقتي بمكياج وتنزات أرجع عادنا ملؤ تعرفنا نورتات تزخر نمجوار أرسلنا نحيل بمخانع عاداتنا عجبنا بجزيل المنفذ تراربنا صلاتنا نحمش شيء جبا نفس راويت وحزن لحدش ولا روح حزون وحزو عطاتها بمجوار عرمت على محسات راح تكونس هلونا نقصلنا تنسب تقراي بزت امن مرغاص صلاتنا بزيو على الحيدر كندم سسلنا بحجرو مدرخ امامنا مفصام غزي زي وهو تاريخاو تلخو سلازخونه الحد ود تقراي بمداين تهور العود سرحان جنبارن كنطف يغبا حزون منጭ كل مداو عاتاتنا مالتهم بوليتيكاو وتادراو دبلوماسياو عاتاتنا وشطاو تنكرناي ومهار دمنيا صلاتنا نحنسابن حوارون زقبرو حزبي أمرارهان سراويتن تقراي ماين صبان كوينم تسرهم ترحي حزب تقراي قد قالوا بسابا سلو خنتا دقيمو كيفتر حالوات እንደነዚህ حزب تقراي فلو ቦታ ዝወሃቦ ቀዳማይ ዋኒ መንግስት ኮይኑ ቀጽል እዩ ናይ ምጽናት ወራር ወሊዑም ምስ ጨፍጨፉናን ቀጥቋጡናን حزب تقراي ደቂሱ ክሓድር ይፈልል ስለዝኾነ እውን ህልውና ድሕነትን ሰላምን حزب تقراي ውሑስ ክሳብ ዝኸውን جمرنا قالسنا بزي مثل شاون من تبطابن كنصلو لي يغبا نحنا مسزب محرا ኤርትራ ሆን መስካሊ ማንም ህዝብ ባሲርና ብሽም ኤርትራና محራን ወሮርና ገበናት አብለ ህዝብ ትግራይ ዝፈጸሙ ግን ፈርዶም ክረወሎም ንብረት መንግስቲ ህዝቢ ሰብሃብትን ትግራይ ዝወሰዱ ይምለስወን ወይ ክምለሳን ገብርልና ዕዳታትና ቀልጢፍና ጻፊፍና ንቀጻለ ወለድና በመዓት ሽገዝ ተደረዓት انت كنتس معريت تقراي نورس زخبركم زوم موتو تواصو مسرح املهم زخون ጉጅለ ፋሽት አብይ ህዝብ ትግራይ ብጥይት ብጥሜትና ዘርን ጽናት ገበን ፈጽመው ከውቁ ሕዚ ገባር ትግራይ ምን ተሐርስ ሰራዊት ካብ ትግራይ ወጽና ይውለሉ ቅድሚስ ተወሰኑ መዓልታት ምንም ጥሜት የለን ዘለ ፋሽት አብይ ሓላ ህዝብ ትግራይ ኮይኑ ረድኤት ተኸልክ ባጻሕ ምን ሰራዊት ካብ ትግራይ ወጽኢሉ ካለቷ ተሐስባት ሒዙ يحسلو مسرح تواصوهم زلو خوينو دحر هرمتي مدلا وديهم
ወራር ካይዱ ድሌት ከም ዘለዎም ከይሓብኡ ገሊጾም ኣለዉ ናይማን እውን ኣብ ዶባት ትግራይ ሓድሽ ምድላው ሓድሽ ክባ ሓድሽ ወፍሪ ይዳሎ ኣሎ ሕዘብ ዘለና ለኹነታት ኣብ ከባቢ ዶብ ትግራይ ዝግበር ናይ ሓይሊ ምድላው ይኹን ምጥኻብ ህዝቢ ትግራይ ደጊምካ ንምዋርን ህዝቢ ትግራይ ንምጽናት ዝጀመሮ ፕሮጀክት ንምቕጻል ስለ ዝኾነ ጽውልና ይንርን እዞም ጸላእቲ እንተተጠራሪዮም ደቃስ ከለውና ይሁን ሰላም ዘሊ ካብ ዝውዴት እዚ ንባዕሉ ይተኣርነብ ተዘየለ ከምታ ዝጀመርና ሕዝቡን ምድላውና ዛይድና ጸላእትና ህንጸራሪቦም ኢና ስለ ዝኾነ ኣብ ዝሓለፉ እዋናት ዝመዝገብናይ ዓወታት ዝዋለልናይ ዓምታት ዓቂብና ቀንዲ ተዋሳኢ ህዝባዊ ኮይና ዝኾነ ህዝቢ ትግራይ ሒዝና ጸላእትና ህንድምስስ ብናሃርና ሰጎምና ቀትርን ለይትን ክሰርሕ ይግባእ ተበደልናዮ ክሳብ ተሓታትነት መዕለቢ ክሳብ ዘይረኸበ ደቃስ ከለውና እውን ይኽእል ካብ ትግራይ ዝተወረረት ፍንጃል ትኾን መርፍእ ክትመለስ ኣሎ ናይ ዝበፅሐና ጉድኣት ካሕሳ እውን ግድን ክንረክብ ኣለና ብሓፂሩ ጉዳይ ትግራይን ህዝቢ ትግራይን ፖለቲካዊ ሕጋውን ዓለም ለኻውን መዕለቢ ክሳብ ዘይረኸበ ተጋሩ ደቃስ ከለውና ይኽእል ዝኸርክንን ዝኸርኩምን ነካይዶ ህዝባዊ ኩናት መሰል ዓርሰ ወሳና ንምርጋፅ ዝካየድ ሕጋዊ ፍትሓውን ተቐባልነት ዘለዎ ኩናት ስለ ዝኾነ ንሕና ተደማሪ ሓድሽ ድሞ ህዝባዊ ታሪክ ንሰርሕ ዝተሓረና ህዝቢ ኢና ስለዚ ብደምና ፅምትና ፍልጠትና ክእለትና ገንዘብና ጉልበትናን ረሃፅናን ኩሎም መዳውዓታት ብምዝጋብ ዘይሃስስ ታሪክ ንፅሓፍ ሎሚ ንፅሕፎ ታሪክ ዛጊድ ዝረኸብናዮም ዓወታት እናስተማቐርና መንግስታዊ ስራሕትና ብዝተዓፃፀፈ ኣግባብ ብምውጋን ክኸውን ይግባእ ስለ ዝኾነ ልዕሊ ኩሉ ህዝብን መንግስትን ትግራይ እኒ ተታሓይዞም ጉዳይ ምድርጋእን ሰላምን ብቐዳምነት ሰሪዖም ሕግን ስርዓትን ምኽባር ከረባርቡ ኣለዎም ስለዚ ንሕና ከም ህዝብን መንግስትን ተሓጋጊዝና ብምስራሕ ሰላም ህዝብና ውሑስ ክንገብር ዘውፃናዮ መደባት ናትዛተና ብዕቱ ክንፍፅም ኣለና ዝረኣዩ ፀገማት ግዜ ከይወስዱ ክእረሙን ስጉምቲ ክወሰደሎም ክንገብር ይግባእ ኣብዚ ብተፈጥሮ ጥፋእተኛ ገበንኛ ዝበሃል ሰብ ስለ ዘየለ ኩልና ተሓጋጊዝና ሰላም ሕግን ስርዓትን ትግራይ ንሓሉ ሰላም ብደምን ዕፅምትን እዩ ዝረጋገፅ ብዝኾነ መዐቀኒ ተመን ኣይትመንን ስለዚ ሰላም ንኩላትና ዘድልየና መሰረታዊ ጉዳይ ምዃኑ ውሑስን ቀጻልነት ዘተኣምን ምግባር ብዛዕባ ኣልሕደር ብሓባር ንስራሕ ቀጻልነት ህዝቢ ትግራይ ምስ ቁልጽሙ ዝተኣሳሰረ ስለ ዝኾነ ሰራዊት ትግራይ ንኹነታትና ብዝምጥን ትካላዊ ስራሕ ሒዙ ዝቕጽለሉ ምትዕራይ ክሳብ ዝግበር ከም ዝሕዝ ዘሎ ከም ተጋዳላይ ክቕጽል እዩ ዝግበሩ ምምሕያሻት ኩነታት ጸላእትና እናርአና ኣብ ከይዲ ለውጥታት እናጎርና ንከይድ ኢና ናይ ሕዚ ውራይና ጸላእቲ ህዝቢ ትግራይ ብሓይሊ ዝገበሮ ወራር ምልኢኻ ምፅራግን ተመሊሶም ክወሩ ዝገብርዎ ምድላውን ፈተነን ክፍሽል ዓምን ኩነታትን ዘፍቅዶ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ስራሕ ምዕሩይ ንምግባር እውን ንፅባሕ ዝበሃል ኣይኮነን ብዙሕ ዝጎደሉ ከም ዘለውና ተረዲእና ፀገማትና ብቀደም ሰዓት ብምቕማጥ ኣብ ዝሓፀረ ግዜ ብዙሕ ንምስራሕ ኩሉ ክግበር ዝከኣል ክንገብር ኣለና ስለ ዝኾነ በብመዳይና ንንጠፍ ንረባረብ ኣብቶም ዝሓለፉ 8 ወርሒ ኣብ ዝሓለፉ 30 ዓመታት ብፀፍርና ዘዋህለልናዮም ሃፍትን ንብረትን ብወረርቲ ሓይልታት ዘሚቱን ዓንዩን እዩ بحاجر تجري بزح مسيت المجدات سلسلة وصحة كل مصر ثوان عبيتن بوليتكون محور إقناع مجدات من الرأي نوعلو جزيد اللي يهون بر صلاتنا الدرس يقول لهم إلا أنت يكونس نوعلنا إلنا مع أنت أنا شت قبلنا كثر اللي تبى مسرح لو تذكرنا مزلنا سلسلة خلنا نعيز روح سرحتك دم صعب على لينا نسوي ترمي بمحنصات تجرينا نبهادي معمل نختأتون نختعبن بحدش ونا نفسن كنسرح بقى كل سرحتنا مسزنا زملكتهم كلهم أكلاتن إهمين لنا ترجعنا بسلوط لو تخمن مسد ما يترادرن من قصدراين أكلات من حضارن أهوز باقينا كوينون تمعراريو عمود زفك رلو يسرحن يقال سنيري سلازون كيو على حاضر أكل حرا زواج حزبنا سرحو ببز اللو كوينو كجمرنا تجاور سلازونه بزوج زفت أرز أجمع كم ديلو تسوي جبر بب درجة زلوا من حضارن حزبنا ناتماخره نزل مقل قالوا قصر الله مخالقة نقص على سرحتنا ما بقى سخونه أبتقرأي بورار مهنا زم صلوا تازم الكات كمي كمن معرارن نقرميت كمي كمن سكون من زرع مصنعات الناتهايدهم قالوا تقول سخوز قبوا مصنعات كجمر بمقار لازم تودى مصنعات نبزتن تقبران سرح كأتيو أما ودعتها من قصتين حزب تقرأي من مارد سئنهم حزباوكنا كايدوس تقددوا حلواتهم من دحنتهم بمرقاز حزب تقرأي سلام الرحمن الرحيم محبراوي هو تناب نور كنوم لاسي
ስለዚህ ከሆነውን ኣብ ከባቢና ዘላቂ ሰላም ክነግስ ወራርቲ ሓይልታት ግንባር ፈጥሮም በዓሎም ወሊዖም ዘካይዶን የካይዶ ዘለውን አርመኛው ኩናት ብሰላማዊ መንገዲ ክዛዘም መንግስት ትግራይ ለሙን ከም ወትሩ ቅሩብ ምዃኑ ንምግላጽ ይፈቱ ሃልዋትን ድሕነትን ብቕልጽምና ዓወት ህዝቢ ትግራይ ዕኖትን ዘላእቲ ህዝቢ ትግራይ መሰል ዓርሶ ወሰን ትግራይ ንቃለስ ዘለዓለማዊ ክብርን ጀጋኑ ሰዋዕትና ትግራይ ስዒራ እያ ኣብ ቀጻሎን ክትስዕር እያ የቕኒየለይ